يلا كانت سمعيني مزيان ده باش تعيش انا داك سمعت مزيان الاول صباحك الله يخليك الحمد لله الله ماشي يبارك فيك. فيلم كان فين المصارعة ولفناه صافي كيداير دابا في الدنيا او تقول بلجيك اون بلجيك خرجت قبيلة مشيت للبارك مع ولادي عامرة الدنيا كم صار يا غومبلي والله لا ماسك لا والو وكيديروا تقول غير احتياطات كيديروا لي ماسك كيديروا كل شيء ولا والو نو لا ريان دي تو اي بي دونك والله فينالمون حنايا ان بيغ اب للمغاربه باسكو هاي فرانشمون نو سي فري الاوتوريتي ان تو لي كان طون والله لي كنشوف لي فيديو كي سيركل سور لو نت فريمون ديجا الام دي اللي خدمتهم لي ميتان اللي خدمتهم الناس المواطنين اللي كيخرجوا دائما بلي فريمون ماسك فريمون ان فريمون بيغ والله اب ان شاء الله لي المواطنين المغاربه اللي هنايا اي اوسي فريمون خارج على الوطن اون غروند بونسي مساكن على الناس اللي هما محصورين à l'étranger, j'ai des amis, j'ai des gens de la famille, les mchaou en voyage, soit de plaisance, ou là je me safre ma aïtoum, ou là fil khidma, ou chslot mek, la كاين حبيب بزاف c'est très difficile, donc une grande pensée لهاد الناس, اللي بقاو محصورين vraiment à l'étranger. الله يرجعهم لبلايصهم ان شاء الله اللي عنده ولادهم وعائلاتهم اللهم ان شاء امين. الله. الله مدام نهيد غادي تقدم لينا راسك حتى لكم سيعرفوك يعرفوك لي فولورز ديالي C'est très bien, avec plaisir. Alors, comment je vais pouvoir dire ça? Quand Rassel Dmar Jabil a commencé par le mien, je me suis réveillée, je vais raser Dmar Jabil, Amr Bel Ankbout, Amr Bel Khmela ou Bel Ghabra, et ça ne me permettait pas d'avancer le rythme libre, ou le taqal libre, ou les énergies libres, ou le taqal ahlam Jabil, ou. ونولي الفوق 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 بحال الباكاج ماشي تحت بحال الزرابي اي دو جور او لاندمان جي كومبري كو في الاول كتلوم الناس وكتلوم الدوله وكتلوم الجيران وكتلوم والديك وكتلوم عائلتك وخوتك وهادشي الفلطه ديال كل شيء الا انت لو جور جي كومبري كو الفلطه ما ديال حتى الواحد اون لو سول ريسبونسابل قلت لهذاك الدماغ اجي لهنا نضربها الباب بحكه ووصلوه في الكابتن وجابي لي تولي دير لاباس اي اونسويت غادي تولي من داك الشيء اي سي سكو جي في دونك بديت براسي اي بدلت بزاف ديال الحوايج و اللي عاوني اوسي باسكو ا ليبوك جيتي با بيان جافي في واحد لا ديبرسيون اي باش نخرج راسي من لا ديبرسيون تلاقيت وتسطحت كما كنقولوا مع لو كوتشينغ اللي هو عاوني مني عاوني وحسنت بزاف د الحوايج منهم لا موتيفاسيون ديالي الثقه في النفس لو فات اللي ما كنتش كنت ماشي اون فينيسوز كنبدا الحاجه وما نكملهاش ما عرفتش واش كاين الناس هما اللي كيسمعونا عندهم هذه القضيه هذه كتبدا 20 الف مليون مليار حاجه ولا حاجه كتكملها هذه دير فيها شويه وهذه دير فيها شويه ومن بعد كتعيا وكتمل وكيكثر عليك الشغل كتقول بلاش اي جي كومونسي اشانجي ما في بواحد الطريقه خياليه وقلت بلاتي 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 الى انا ديجا الحمد لله حياتي تبدلات من ا تال زاد جو سوي سور كاينين شي وحدين في العالم بحالي اللي تا هما كان عندهم الدماغ فيه الخموله ارتيله معشه وكل شيء ساكن فيه وخاصو شي غسله وحكه وفركه دونك اجوردي سي مون ميتي جو لو في افيك بوكو دو باسيون كنموت على المهنه ديالي سا سي ان شانس باسكو سيتي با لو كان جي في دوتر ميتي افون اللي خلاوني وصلت لا ديبرسيون مي هذيك سي اون اوتر في اي دوبوي كنت مع راسي غنقلب على شي وحيده هي شي اون بيرسون اللي يمكن تاهي بحالي اي على ليبوك كانت عندي اون كوبين اللي تاهي الفيفي لا ميم شوز اون ديبرسيون كاميرات دو كلاس ديال لو ليسي قلت لها شوفي انا ما يمكنلكش تجي فابور باسكو سي با بوسي غتخلصي سيمبوليكمون 50 درهم هذيك 50 درهم كتحوك تزوك هي اللي غادي تجيبي ليا وغادي نديرو اون سيونس دو كوتشينغ وغنتبعك ويلا درتي لاباس لو سول كادو اللي غديري فيا سي جوست اكزيستي ديفيرامون غادي تبان عليك والناس غيقولوا لك شكون اللي عاونك غتقول لهم نايد وهكاك غادي نبدا ايفيكتيمون هكاك ديري كانت كتجي عندي على ليبوك للدار ما كان عندي لا كابيني لا السطح نص اي سي سي تري بابا باسكو عاونتها دونك عطيت الجهد ديالي كامل باسكو اي ان بليس كتقدر تعاون بواحد السهوله شي واحد اللي كيعاني من الحاجه اللي انت خرجتي راسك منها كما كنقولوا حنا عندنا ما كيحس بالمزود غير اللي مضروب دونك سلم زغل ما تعرفش تبغي فوالا اللي مضروب بان اون اون فا دير اون une dépression qui fait mou la dépression qui fait mou je fais qui casse ou fais qui a ni ou fais qui pense ou qui fais qui pense bras ou machi bien fait tout ou avec les gens etc et c'est comme ça que j'ai commencé donc aujourd'hui j'accompagne les gens j'accompagne les entreprises ben je pense nos hiatum
que ce soit la ménahiette de la relation zoïa ou la ménahiette la vie en général ou la ménahiette le business dialogue, j'accompagne les entreprises, l'individuel. Et on a créé, alhamdoulilah, un projet magnifique, mais tu prépares ton examen, les pendant 5 ans, avec les enfants, les universitaires, mais chez nous, في امتحانات ديالهم ويكون عندهم اون بواط اوتي اللي هي عجيبه جدا بور بوفوار يكونوا بلو بيرفورمون في امتحانات لاني ديرنيغ الحمد لله اون اكومباني 2,700,000 جون اترافير لو موند اللي هما مغاربه عايشين في المغرب اي دوتر جون اللي عايشين ان دور دو ماروك دونك فوالا تري بيان سي كي جي كومونسي ا مانتيريسي او كوتشينغ اوسي ان فات. C'est vrai, c'est magnifique, la vérité. Anna, depuis que je l'ai fait, ça a complètement changé Anna, dans ma vie. Quand je fais le coaching, quand je fais le coaching, des fois, je suis cool avec les gens, des fois, ça peut être même saoulant. Alors, je fais... بحال شي واحد اللي مسكون عرفتي شي واحد اللي مسكون عنده اوبسيدي كيهضر غير على هادشي وكيهضر على هادشي وكيهضر في هادشي وكيتفرج في هادشي مي سي سوبر باسكو كنقول الحاجه كاع اللي كتخليك تزيد القدام كتخليك تطور كتولي لا ميور فيرسون ديالك علاش غتخلى عليها ولا علاش تبان مات دو كوتي انا كنفضل اونتر فواغ اون سيري سور نتفليكس تو لي سوار اي او كونترير نجلس نقبض كتاب او لا نشري اون فورماسيون اونلاين ولا نتصنت لدي ديكسبير سور لي ريزو سوسيو ولا نمشي نتبع شي لايف سور يوتيوب لارجمون بلوس كو سا وتقرا لا توني روبينز ياك Tony Robbins, j'ai eu la chance de chuter l'endo plusieurs fois ces formations d'Yano et j'ai été coachée par Tony Robbins, qui est juste un cadeau alhamdoulilah, du ciel. Ça a été une des expériences les plus magnifiques. Un gars très fort, ouais. Ah oui, mashallah. Et c'est ça, dédié, motivé, déterminé, une machine de concentration. Tu dis qu'il fait que de belles cliquettes. كيقول لك ما كاينش كاين بزاف الناس اللي كانت تعجب فيهم كيكونوا باغيين بزاف الحوايج كيحلموا بالطياره ويحلموا بالباطو ويحلموا بالموبلات ويحلموا بالمواكن وبالطوموبيلات ماشي عيب بصحتك وعافيتك ونوض اخويا خمل على كتافك ودير علاش ما يمكنلكش تحلم بشي حلمات اللي هما هيوج قد البحر ولي زاكسون ديالك ديال العواط ديال على على على, على قد الحال سي با بوسيبل ما يمكنش بغيتي دي غير كبار tu veux voir grand بصحتك وعافيتك وجات معاك ايوا ديرها هكا وخمل وخدم tu dois être le premier à te réveiller le matin et le dernier à te coucher علاش حيت لا هوتور ديال لي غيف ديالك ليكيفالون ديال الخدمه ديالك اور بزاف الناس من بعد كيقول لك ايوا لا انا غير خدمت شويه ولكن شنو نقول لك ما عطاش الله وصافي وحبست وهذا هو ما عنديش دار هي في الحقيقه هي ما عنديش دار اولا ما تولدتش في خرقه بيضاء انا والديا ما عندهمش وما عندوش كي بيستون وما عنديش فلان اللي يحل لي البيبان اخ سا مارش با كوم الحمد لله ونو فات الناس اللي الحمد لله داروا لاباس بلا كو بيستون بلا ما يكون بام عنده الفلوس ولا مهم عندهم فلوس ولا عندهم الوجهيات ولا والو الا عندك هذا اللي هي الجبهه ولا عندك الدراع ولا عندك فمك ما كتلفش كتوصل لبلاصه اللي كتوصل ليها باش ما عطى مولانا ان شاء الله وتوكل على الله ايفيدامون دائما هي الاولانيه لي مخصن توكلوا على الله هذه حاجه ضروريه الوغ انا السؤال اللي غادي نطرحه عليك هو كومو ايتر سون بروبر كوتش اون فيت كيفاش نكونوا حنا الكوتش ديال راسنا باش غنبداو اول حاجه غتبدا اشنو بغيتي هي الاولانيه دابور الواحد اشنو بغى باسكو كوتش ديالاش حيت وكتبدا اشنو بغيتي كتعطيك لا موتيفاسيون لي نيسيسير باش توصل للهدف ديالك مي اول حاجه اشنو بغيتي حيت اون فا ايماجيني بحال انا دابا طلعت فشي طاكسي ياك طلعت دابا وكيقول لي الطاكسي ناخذ اوبر ديال الزاز واخا ما بقاش عندنا اوبر في المغرب ودير لك النعمه سيدي لي بونبون والماء والريحه والعود وكاع داكشي اللي يزعلك كيقول لك انا الشريفه فين غنمشيو غتقول له واشوف غير توكل على الله وصافي فين ما بغيتي غير سير يا دو فورتون بلاجي يقول لك هبط ولا ما ياخذش حتى عندك لا كورس باسكو اوبر كتعطي لا كورس ا لافونس اولا او كونترير غطلع في ان طاكسي غيقول لك فين غنمشي وغتقول له شوف غنمشي لمراكش وطنجه وجديده والداخله واكادير لا عرفت شنو غيقول لك شوف نعطيك سير هبط كركب ليا عفاك من هاد الطاكسي ملي تعرف شنو بغيتي عاد اجي قولها ليا دونك دون
une chose est claire. Ou le haja, est-ce nous brite? Ou est-ce nous brite? Ça commence par un objectif à l'avant. Mais c'est chérine et le haja en même temps. Parce qu'il y a bzef, n'est-ce qu'ils entreprennent bzef de chouage en même temps. Kériaou. Qui ou l'oubhel d'être les sprinteurs de la course. Mais qui m'est-ce que le marathonien? Et les sprinteurs, je qui dis, car t'es jet, fil le wood. Mais quand tu parles les 500 mètres, quand tu parles 300 mètres, il n'a pas managé son énergie. Il y a l'auto-coaching, il y a la motivation d'elle. Donc, quand vous avez un peu, vous êtes ton propre coach, vous savez ce que vous ثاني حاجة منين عارفة شنو بغيت خاصو يكون عندك بزاف تيب دوبجيكتيف لي زوبجيكتيف اللي هما البعد قصير اللي هي من هنا سيمانة شهر شهرين لي زوبجيكتيف اللي هما مويان من شهر عام عامين ولي زوبجيكتيف اللي هما بعاد باش ما عمرك توقف سي لو ميور مويان باش كتبقى غادي على الاستمرارية اللي هي حاجة خطيرة وجدا وزوينة بزاف هادي من جهة ثاني حاجة ملي عرفتي اشنو بغيتي اللي هي لوبجيكتيف انا مزاوقة علاش بغيتيه حيت هادي هو اللي كيجيب لك لا موتيفاسيون شحال من مره كنسمع الناس عرفتي صافي انا هاد قبل ما يجي الصيف غنمشي نتقيد في لاصال دو سبور وغنطيح لو بوا وغنولي عندي سيكس باكس وغتولي عندي لو كور ديال الفريق كيمشي يومين ولا ثلاث ايام كتلقى جمعات ايوا اندرا اندرا الصباح ايوا واش نقول لك ها مشيت غير دو فور صافي نقول لك هذاك لابورمون مشى هي غير في البرد والله الا ما فهمتش كنت متحمس في الاول ولكن ما لا مع كامل الاسف في الاخر جي اباندوني علاش باسكو بزاف الناس ما عندهمش الحماس الحماس مناش كيجي عندك ان اوبجيكتيف سي تري بيان ها انت درتي لوطو كوتشينغ ديالك لوبجيكتيف ديالك من موراها علاش بغيتو حيت الا ما عندكش واحد لا ريزون اللي هي مجهده والله لا تحركتي والله لا بقيتي في استمراريه اون طول غتبدا واحد شنيتي في هذا الوقت ومن بعد غتقول علي بركه عليا صافي اللي بغى يربح حتى شنو اللي بغى يربح العام طويل انا مشيت وجربت وعلاش باسكو ما كاينش اليا لا موتيفاسيون بها جوج الانواع كاين لا موتيفاسيون اللي هي انترن ولا موتيفاسيون اللي هي اكسترن غنفسر المثال شنو هو بور لي جين كنخدم انا بزاف باغ اكزومبل مع لي جين كاين اللي كيكون جالس ناسي الامتحانات وناسي كل شيء انت كينوض حتى كيقرب الامتحانات قري سيمانه ملي كيقرب لي زعما عاد كينوض وبدا يجاهد علاش حيت عنده واحد لا موتيفاسيون اكسترن في حال الامتحان هذيك ما كدومش وكاين اللي كيدير لا موتيفاسيون على جوج الحوايج يا اما خايف ينجح خايف يسقط دونك سي لا بور اللي كتولي كالو درايف هذيك لا موتيفاسيون يا اما باغي يكون فرحان براسو اي سورتو الناس الاخرين يفرحوا ليه باسكو عزيز عليه لو ريغارد دي زوتر دونك حتى هي هاد لا موتيفاسيون الي اكسترن هو كندير الحوايج باسكو خايف من الفشل يا اما كنديرهم باسكو بغيت الاعتراف من الطرف الاخرين سا سي اون فورم دو موتيفاسيون ما كدومش لا سيل ديال الصح والعمل هي اللي كتجيك دو لانتيريور هي اللي انت كتكون فابريكان دو تا بروبر موتيفاسيون هاد لا موتيفاسيون مناش كتجيك من لي زيموسيون الحماس عطاو دي فوا كت هذاك لو ليفر لو غينيس دي سبور لو غينيس ديال لي ليفر دي ريكور عطاو دي ريكور لي ميم فهمينش ان دي ريكور لي كان دار لي هو سي تي اون استوار ديال واحد لا دام كانت هي وراجلها هي كتنيطوي في الكراج راجلها كيصايب الطوموبيل والوليد كيضرب الكريريسا ديالو كيلعب حداهم ان مومون لو تيليفون سرسر قال انا غنمشي نجاوب entre-temps, l'oulier, il faut qu'il y ait un tonneau de la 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 tonneau كمان الرجال قوامون على النساء وراجل وما يقدرش يهز الطوموبيله الا ما كانش عنده ان واي بروفو يجي شي واحد اي واحد ويجي يقول له عافاك هز الطوموبيل قلت له نستوي دابا فاش تهز الطوموبيل انا هز الطوموبيل دابا غنمشي نفرع ظهري غنمشي نمشي ليا الزباله ديال الفلوس عند الطبيب ولا على حالتي اش كيف جو بروفي مانون قول لان بارون اب ولا ام راه الا ما هزيتيش الطوموبيله الوليد ديالك ولا البنيته ديالك غادي تموت واحد الطاقه خياليه واحد الانرجي اللي هي خياليه علاش باسكو لا موتيفاسيون الادرينالين مزوجه مع شي حاجه سميتها ليموسيون الاحساس ليموسيون ديال هذيك لا مامون ديال داك النهار شنو هي كانت ليموسيون ديالها كانت ولدي مستحيل يموت سافا با خاصني نعتق ولدي دونك ليموسيون ديالها كانت سوفي لا في دو سون فيس دونك ما خماتش ما شعرتش هزت
طوموبيله وخرجاته. دونك اوجوردي الى جينا نهضروا على الناس، الى ما لقيتيش في لوبجيكتيف ديالك واحد الهدف من موراه اللي هو علاش غادي نديرو، علاش غادي ندير واحد ليموسيون، ما غاديش تكون عندك واحد لا موتيفاسيون اللي غتكون عليها استمراريه، غتبداها شويه وغادي تحبس. دونك لي امبورطون ملي تبغي دير ان اوبجيكتيف تطرح على راسك واحد السؤال، علاش بغيت نديرو؟ كاين فرق كبير ما بين بغيت لونسي ان بيزنس، علاش؟ لا باش ندير الفلوس، نربي انا ريشت انا بحال الناس، علاش لا ونعيش الحياه، علاش لا؟ خاص لا باس. كاين فرق كبير ما بين انا بغيت نلونسي ان بيزنس حيت من موراه نو سولمون غادي جو بروبوزي دي سوليسيون خياليين اللي غنسهل على الناس في ديورهم هاد المساله اللي هي باغ اكزومبل سيتي لو كا ديال ستيف جوبز، قال لهم انا بغيت نسهل لوتيليزاسيون ديال لورديناتور على الناس اللي عندهم لوتيليزاسيون ديال لورديناتور سميتها شي حاجه لو بونور، ما هي شيء فرع الراس. اي لا ميم شوز غندير هاد البيزنس حيت انا ومي وبا تعذبوا وضربوا تماره تسخفوا، وبغيت اليوم نبرعهم نصيفط امي للعمره ونصيفط با نشري له طوموبيل، حياته كلها باغي يبدل داك الطوموبيل وما مسكش عليه الله، وخويا غنكمل له قرايته. او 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 هادوك لي ليا ايموسيونيل اي سون فور. علاش؟ حيت مي كنقول انا هاد لو بيزنس خاصو ينجح حيت الوالده غنصيفطها للعمره، كتخيل الوالده صيفطها للعمره وكتخيل كيفاش غادي تدعي معاك تماك، وكتخيل هي دخلت ورضات عليك وحطات يدها قالت لك سيري وليدي الله يرضي عليك ولا لا يحشمك ولا، وهذيك الفرحه هذيك ليموسيون هذيك لينيرجي هي اللي كتخليك لا موتيفاسيون كتنوض قتال كوم ان غيري تو لي ماتان. دونك سا سي لا دوزيام بارتي ديال كيفاش الواحد يقدر يديفلوبي لا موتيفاسيون ديالو. الاولانيه جي ان اوبجيكتيف ونعرف علاش بغيت نحقق هذاك الاوبجيكتيف، كيعطيني واحد لا موتيفاسيون حيت كنخيطها، كنخيط الاوبجيكتيف مع علاش مع ليموسيون. اي هي انورمومون بلان دوتر شوز افير، مي ديجا غير هاد لي دو، الا بدا شي واحد غير بهاد لي دو سي ديجا اكسيبسيونيل. سي دو لا سي لا باز كو ميم دافونسي دون ان بروجي بوغ اتر اون توليكا فير فير لوتو كوتشينغ ديال الواحد. انا نجي وندير لوتو كوتشينغ ديالي كيفاش؟ كل نهار افيك دي بوتيز اوبجيكتيف. اكزاكتومون. و كنت بغيت نسولك سؤال اخر، شنو هما الناس بالضبط اللي كتمشي عندهم وكتعرفي بانك خاصك دير لهم الكوتشينغ؟ واش عندك ان كليونتيل سبيسيفيك اللي انت تقدري تخدمي معاها، وكاين نوت كليونتيل اللي ما تقدريش تخدمي معاها؟ الوغ دابور ما كنمشيش عند الناس. علاش؟ Je veux dire, voilà, les gens avec qui je travaille, peut-être que j'ai mal. علاش حيت الا مشيتي ميمكنلكش، شوف كيقول لك واحد المثال، كتقدر دير العود لهذاك البلاصه اللي كيشرب منها، ميمكنلكش تلزم على العود يشرب، جهدك هو تهزو وتديه حدا البلاصه اللي كيشرب منها، ميمكنلكش تبزز عليه الشريب. سي لا ميم شوز لو كوتشينغ. لو كوتشينغ سي دي زوتي، سي كاين اللي كيفضل لا بسيكوثيرابي، كاين اللي كيفضل لا بسيكياتري، كاين اللي كيفضل لا بسيكاناليز، كل واحد شنو كيبغي. كاين الكوتشينغ مي ان لا بروميير دي شوز كنخدم مع الناس اللي هما باغيين يبدلوا راسهم، هما اللي باغيين سوا يبدلوا راسهم سوا يحسنوا سوا يوصلوا واحد الهدف، سوا كيسعوا لشي حاجه اللي عندهم ولكن باغيين كيطمحوا تكون عندهم ما احسن. سا سي لا بروميير بارتي داكوغ، حيت لي بيرسون لي باغ اكزومبل ميم دي فوا كانوا عندي دي كا اللي كيكونوا دي بارون جي بين ان انفون، ولكن لانفون ما باغيش يتبدل، ما فيه اللي يتبدل وما باغيش، وما ما كيقول لي شوفي راه اللي عطيتيني لي زيكزارسيس ما غنديرهمش، طرحتي عندي سؤال ما غنجاوبكش، بغيتي تعرفي شي حاجه ما غنقولها لكش. كيخرج عندي بارون كنقول لهم هاد الساعه هاد الوليد ما باغيش، منين غادي يوصل لا ليميت ديالو اللي غتقصحو كتقول اي ما غادي تعاود تجيبوه، غيبدي هو يقول لي صافي انا معاك. علاش؟ حيت دون انتيراكسيون اون بو ترافايي مع لي جون لي هما يسون جوست اوفير. بوركوا؟ باسكو هذا سيتي لو مونتور كو جافي لي هو جون غريندر، الحمد لله جي لا شونس دافوار دي مونتور اكسيبسيونيل كي مون ايدي افونسي تري تري فيت دون ما في. كان كيقول لي شوف انا هيد، حيت او ديبي ملي تلاقيت معاه جافي با كونفيونس ان موا نهائيا، وما كنتش جو فولي با اكزيرسي، وكنت نجمع في لي ديبلوم ديال الكوتشينغ، نجمع يلاه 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 يلاه، كيقول لي شنو ايوا وفين خدامه فين العياده؟ قلت له لا لا ما عنديش ما نقدرش مازال ما ساليتش. قال لي واش كتسناي؟ قلت له مازال، خصني مازال عودو الديبلوم. قال لي شوفي غادي تبدا يوم الغدا، هي باش بديت مع صاحبتي. هو يقول لي غنعطيك واحد اون ديفينيسيون اللي غادي تفاجئ عليك. قلت له شنو هي؟ هو هاد السيد اللي دو كوتش دوبوي 1971، سايتي سولوي كي ا انفونتي لا بي ان ال في العالم، فو بوفي لو جوجلي. سابيل
جون جريندر جون جريندر. اللي كان يفوال ويقول يا شوفي نهار غتفهمي بينا ملي كتكوني اون انتيراكسيون مع شي واحد ملي كيدخل عندك 40% تبدل علاش حيت ديجا جاي افيك لوفيرتور جاي باغي يتبدل ديجا حط عنده رجلك خلاص 40% المايند سيت ديالو ديجا تبدل غير كيجلس حداك الا بديتي كتهضري معاه وثاق فيك وارتاح معاك وعطاك خاطره وعطاك ودنه قال يا غير دير مع راسك والله الا حسيت بهذه السيده غيجي الله غيجيب الله الفرج على يدها يا حسيت بهذا الكوتش والله الا يمكن غادي يعاوني لو سامبل فات اللي كيقولها مع راسو باسكو كان واحد لا غولاسيون اللي سي تانستالي معاه اللي هي مبنيه على الثقه وعلى الراحه وعلى لوفيرتور وعلى تو لو كري ان اسباس 40% عاوتاني برا سيتادير هو دخل عندك بعد مرات راه 80% ديجا ايفا ميو كتبقى قال لي 20% هي لا تكنيك لا تكنيك اللي غادي تو فا اوتيليزي واش غتصنتي ليه تو فا بوزي لي كيسيون واش غديري ليه اون سيونس ديبنوز واش غديري ليه لا بي ان ال واش غديري ليه لا ثيرابي واش غديري ليه لينياغرام ولا غديري ليه ليكوت اكتيف بامبورت لو جور او قالها ليا ديجا كنت واو سي فانتاستيك ان فيت كوتشي كيلكان سي دابور لانتيراكسيون اللي عندك معاه سي با طون لي زوتي اللي عندك Il faut être diplômé, bien sûr. Il ne faut pas être diplômé. Mais c'est surtout le BA qui est une même bulle, qui est la relation de confiance, qui est la nature à travers le coaching, qui est des résultats. Donc aujourd'hui, tout le monde est coachable à partir du moment où ça ne relève pas de la psychiatrie, où ça ne relève pas d'une problématique médicale, et en même temps, il faut que بحال قلتي ناضج بحال ان فري ناضج باغي يتبدل وعوال على على راسو باش يدير لي زيفور باش يتبدل فوالا Très bien, قالت لك صوفي il se rappelle de ce conseil ديال le gars que tu as cité là. Richard, le mari, c'est Smith. John Grinder. John Grinder. Merci صوفي. صوفي. صوفي ديال دبي. دبي. Oui, voilà. Rzela, Sofia, je l'adore. Un gros bisou, ma chérie Sofia. Allez, nous regarde ce soir. Gros bisou. Très bien. Anna, je crois que c'est parce que c'est très important. C'est la même chose, plus ou moins, dans le milieu d'énergie, en fait. Parce qu'il y a des gens qui sont ouverts, ou qui brillent, parce que c'est au niveau énergétique, qui sont malheureux, yani, qui sont ouverts, 40 à 50%. ولكن فاش تيجي عندي شي واحد وتيقول لك تنقول ليه انا اجي ندير لك الانرجي وما باغيش تيقول لك لا انا خليني كنقول لا انا دي يا غير كي سباس ان فيت داك سي تيبيكمون سي كوم ان فيت سي كوم ان فيت كلكان اللي كيجي كيقبط الدماغ ديالو كيسدو بالساروت كيهز الساروت كيقول لك انت شتي ها انت شوف الساروت مزيان انا لحتو في البحر ودابا الا سميتك معلم سير قلب على الساروت وجيبو لي وديك الساعه عاد كوتشيني سي ان فيت سا روفيان ا بو سا دونك نو سا سير ا ريان نو با اكومباني كيلكان كي فو با ايتر اكومباني خليه على خاطرو شاك شوز اريف ان سون طون كاين الحوايج اللي في هاد الساعه هادي ما موالماش داك لا بيرسون يمكن سيمانه من بعد شهر من بعد ست شهور من بعد او كونترير هذيك لاكومبانيمون غادي تجيه بحال الرحمه دونك دي فوا يفو جوست ريسبكتي لو بون تايمينغ اون فا ديغ سا Très bien. J'ai une question. Je vais te poser la question. Quel objectif? Quel est l'objectif de ton objectif? C'est ça? Oui. Ma femme, tu me disais la question. Quel est l'objectif de ton objectif? Oui, apparemment, c'est la question. C'est un objectif. Mais pourquoi? Ouais. Monsieur Hypnomind, je vais te poser la question. Quel est l'objectif de ton objectif? Et c'est le fameux pourquoi. C'est-à-dire, j'ai un objectif, mais pourquoi je veux l'atteindre? Et on l'a dit tout à l'heure, j'ai oublié là, si on a dit le live, j'ai oublié là tout à l'heure, on s'est dit le pourquoi, il est très important. Et tu vois, les kirlek, tu dis, exactement. Parce que tu as des émotions, les humains forts, les humains te drive. Les humains forts, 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 les humains افلس حاجه الواحد يقدر يدير باش يقتل لا موتيفاسيون ديالو هي اوليو دو دير علاش غادي نديرها يقول كيفاش غنديرها هذيك كيفاش سي افخو دايوغ نطيح عليكم ايماجيني ان سون انستون معنا ما شاء الله 400 بيرسون دابا تخيلوا معايا تخيلوا معايا دابا غنطيح عليكم واحد السؤال تخيلوا غنقول لكم دابا غدا عطاوكم لا بوسيبيليتي دو لونسي فوتر بروجي وبغيتكم تبداو تقولوا داري كيفاش غادي ندير هذاك لو بروجي غتبداو
طرحوا لا خاصني نلقى الفلوس، دونك خاصني نطلب الكريدي، خاصني نلقى المحل، المحل خاصو يكون كبير، خاصني نغوتريتي لو بيرسونيل، خاصني نشري الماتيريال، خاصني يكون عندي دي فورماسيون او لا لاكريديتاسيون ولا ولا او فور ا ميزور. وانت كدير هاد لاني كتشدك الخطاب وكتخلع وكتولي كتقول ناري ترجع الله ما نقدرش ناري تشوف ده، وخاصني الماركتينغ، وخاصني سي كاب لي صوب لي كارت دو فيزيت، وخاصني لو سيت انترنيت، وخاصني لي ريزو سوسيو، وخاصني لو كوميونيتي مانجر، وخاصني هذا اللي سبل وا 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 كيما كنقولوا حنايا في هذيك اللي كيقولوا الناس ديال لا بوكس كتلوح لي بونس قبل ما تبدا الماتش، الماتش مازال ما بداش مازال حتي لي بونس، كتقول شو انا ما طالعش الغين كاع، عرفت شنو هنيتكم كاع ما طالعاش كاع صافي الله يهنيكم. ميتونون ملي كتقول داك علاش بغيت ندير هذا لو بيزنس، كتقول بغيت ندير هذا لو بيزنس باسكو غادي نحس براسي كانسان ناجح، دوك غتطلع لي المعنويه، بغيت ندير هذا لو بيزنس باسكو باغ اكزومبل بزاف الناس ان بارلون باغ اكزومبل ديال لي ماسك ديال دابا، علاش انا عندي اون اوزين كندير فيها غيميكا وغادي نحبسها وغادي نقلبها اوزين ديال لي ماسك. بزاف ديال لي زونتربريز ان سمومون في كونفينمون في المغرب عاونوا الشعب وعاونوا المواطنين قلبوا لاكتيفيتي ديالهم تري رابيدمون بدا كيديروا لي ماسك، ما قالوش كيفاش غنديروا لي ماسك، حيت قالوا كيفاش غيقولوا لي ماسك نقول لك سافا باش انا الاندستري ديالي غنبدلها غنبدلها في صناعه، ماشي هذا الحماق هذا، انا 20 عام هذه وانا كندير هذا غنجيب بني نو ناري جفي سوفي دي في ناري غادي نعفق الناس ناري غندي حسنه جاريه ناري لو كوفيد يمكن افيك ما بوتيت كونتريبيسيون ما غاديش ينتشر في البلاد بزاف اكسيتيرا اكسيتيرا. سي تري امبورتون كيفاش كطرحوا على راسكم الاسئله ملي كتبغيو ديروا واحد اون فاتيغ واحد ان اوبجيكتيف ملي كتبغيو تلونساو في واحد الهدف ولا واحد تشالنج سبورتيف ولا اللي كان، سي فريمون امبورتون. كي عندي لك واحد السؤال زوين يلاه بان ليا زلق لي من بين عينيا شتي شنو هو قول ليا جو لو شيرش شتو دابا شتو فوالا لو سكري دو لا ريوسيت كيلي لو سكري دو لا ريوسيت واي Oh, excellent. Alors, essayez, échouez, essayez, échouez, essayez, échouez, essayez, échouez jusqu'à réussir. Beaucoup échoué. Ah ouais. Beaucoup échoué. Alors, qu'est-ce qui passé par là, J'ai 7 faillites à mon actif avant de trouver ma voie. À chaque fois, et à chaque fois, je n'abandonnais pas. Les Américains ont une expression I'm broke. هي انا مهرس انا مدقدق هي مزلوط من حوس ما بقاش عندي سنتيم الكحل سي با لي سي ميم با لي كيفالون دو لا فايت سي بلوس كو لا فايت سي ام بروك زعما سالينا في الضينه اي موا جو انفي دو دير اون جون يا با دو ام بروك طونكو عندك هذا سي تادير العرق كيضرب مازال سي تادير كو تي انفي طونكو عندك طموح طونكو عندك جهد طونكو عندك الصحه طونكو عندك لينيرجي اي طونكو عندك تي ريف ما كايناش شي حاجه اللي غادي الفا تامبيشي توصل لتي ريف لي بلو فو. انا جو سوي لا بروف فيفونت كان جيت او ديبي هبطت ايدي وشبرت شبرت وجلست عليه او بو لا بروميير فايت ما كنتش نوصل دابا فين نوصل Exactement. Mais parce que ma définition de la réussite pour moi, c'est essayer, échouer, essayer, échouer, essayer, échouer, essayer, échouer, jusqu'à ce qu'à un moment donné, tu vas réussir. Mais, faire du mataf, échouer, c'est bien. À apprendre. Apprendre. Cette expérience, aujourd'hui je ne les appelle même plus des échecs, aujourd'hui je les appelle des expériences. J'ai un jour de l'expérience qui est douloureuse, mais qui est positive, qui m'a fait super. Ben, fâche à voir ça. Fâche, zgilta. Est-ce que je vais me dire ou est-ce que je vais me dire que je vais me dire de manière à ce que la même erreur ne me décrire pas. Je vais me dire que je vais me faire pour la prochaine fois. Et des fois, on se lance un projet qui ne va pas bien. On se lance un projet parce que on a juste besoin d'un zaz ou peut-être en vogue, in.
اولا بعض المرات كندير تلاحوا شي حاجه اللي ما كنعرفولهاش اولا شي حاجه اللي ما كناش كنبغيوها ما غير سمعناها مزيانه كتبقى تقيس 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 حتى لواحد الساعه كطيح في شي حاجه اللي هي مناسبه ليك اللي هي كتعرف ليها اولا تعلمتي ليها واللي هي كتعجبك الا سي فاكتور كلي دو ريسيت ان بليس هاد النوع نيزيتي با تبوزي لي كيستيون كامل يا رجل رجعي مرحبا لي كيستيون انا با كاين واحد صعيب عند الدكتور بن كيرا سميتو بن كي سي كوا بن شقرون اسامه دونك دكتور مشطون اسامه قال لك سي فو فولي بيان نو بارلي دو فو ايشيك اون طونك كوتش ثيرابوت انرجيتيك Je pense que la meilleure façon de partager avec nous les vraies leçons de vie. Alors, docteur Ben Shkron Moussama, j'ai plein de choses comme ça que j'ai vécu en abrasif en tant que coach. Oups. C'est ma première expérience de coaching en entreprise. D'accord? Ma première expérience de coaching en entreprise, je venais de me former avec un outil qui s'appelle Success Insights. L'IOS, c'est le leader mondial en comportement humain. Et vraiment, il est le numéro un pour l'identification du comportement humain. Et je devais faire ma première intervention, Andy, allez, une soixantaine de personnes. Et pour me back-upper, le formateur, la représentante de la maison mère qui est américaine, dit pour me dire, je suis certifiée, oui, mais l'outil, je le manipule pas très très bien. Et en fait, il se passe quelque chose de fantastique. Et je suis sûre que vous voyez de quoi je parle. Elle a qu'un attendu qui dit, les petits jaunes, rouges, les petits verts, bleus. Alors moi, c'est très simple. J'étais no man's land. Quand je suis au bout d'un moment, je suis stressée, ça a été un moment hyper, super, méga dur. Et surtout que ça a duré... J'avais fait une matinée, c'était bien, mais l'après-midi, je devais dérouler l'outil. L'après-midi, merci, au revoir. Trichit les toilettes. Libkit, tout ça, foulé, c'est d'un de peur, bkit de rage, la race, bkit d'humiliation, bkit m'l'chagrin. Je ne sais pas si je suis ma femme, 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 elle a essayé de faire de son mieux pour me dire l'air, elle a dit le petit fiole. Ça a été une expérience la plus douloureuse, une des plus douloureuses, j'en ai eu d'autres, mais une des plus douloureuses, mais en même temps. Ça a été l'expérience la plus bénéfique. Alors, j'ai glissé, quand je suis à Marrakech, je suis en train, je suis au stylo, je suis en avalée. Yallah, d'abord, je vais dire ton auto-évaluation. À travers cette expérience. Je me suis rendu compte, d'abord, je me suis pardonnée. حيت في الاول بقيت كنسب في راسي وكنعير راسي الويله يا الحماره ويلي سيري تكمشي قلنا لك تي ني با بريت ومالك اي ابري جو سي دي نو دابور جو تو فيليسيت تلاحيتي كوميم تو اي سيرتيفي ماشي بحال ماشي سان سيرتيفيكاسيون ني ريان مي حتى واحد ما تزاد معلم تو افي دو طون ميو مي ناقص كانت ناقصك بوتيت لونترينمون تو دوفي مي سا ايتي سالفاتور علاش باسكو تعلمت من موراها حوايج اللي هما ما عمري كنت نتعلمهم في ليزونس دو توت لي مانيير كاع الحوايج اللي درتهم توب سانوز اغيف توس كاين شي حوايج كنزقلوهم بالفرا كاين شي حوايج اللي كنصايبوهم من داك الشيء توت لي فوا الحوايج كتصايبوهم من داك الشيء ما كتستافدش منهم مزيان انما الحوايج اللي كتستافد مزيان منها اللي كتكون عورتيها مزيان اي سوا تا بريستاسيون نيتي با لا اوتور سوا تا في دي زيرور سوا تا با ايتي بيان بريباري سوا l'interaction n'était pas bien avec ton environnement ou là ton auditoire tu l'as négligé ou là ou là ou là donc des expériences j'en ai eu pas mal les huma exponentiellement positives et j'en ai eu d'autres les au début de ma carrière mais
Le plus important, c'est le wahed, mais il n'abandonne jamais, comme je l'ai dit. Il dédie le bilan, ou il revient après avec beaucoup plus de force. Alors d'abord, c'est une job où on est à l'échec d'elle. En tant que coach, en tant qu'énergie thérapeute, énergéticien. Smatine. Smatine. De manière Donc, physique. Anna, je ne sais pas où c'est un échec pour moi, parce que j'ai découvert un don que je peux aider les gens à soulager les gens. Aول حاجة درتها مشيت كنعيط كاع لي ثيرابيوت اللي كنعرف في بلجيكا حاولت نعرفهم علاش باش نمشي نتعلم منهم alors que انايا en fait اللي ما كنتش عارف j'ai pas besoin de ces thérapeutes donc je me suis rendu compte que هما كانوا كيستعملوني en fait كل مرة كنمشي عندهم ولا كنسولهم كياخدوا من عندي معلومات alors au delà ils peuvent même utiliser mon don pour eux en fait et moi je me retrouve sans rien c'est ce que j'ai appris par la suite. Donc, on a plusieurs fois des thérapeutes qui me chient un homme ou ils m'ont vendu du rêve, et en fin de compte, m'a tellement demandé de me faire. Donc, eux m'ont tellement demandé, mais moi, je ne m'en suis pas rendu. C'est ça mon échec. Ils m'ont tellement demandé et grâce à un ami, un ami, un meilleur ami, qui est un thérapeute en vrai, qui m'a chié un homme pour moi-même quand je me sentais pas bien. واحد النهار قلت له نعاود ليه عاود ليه قلت ليه فوالا سكو جو في وغادي قال لي كوت هشام tu as besoin ni de moi ni de personne قال لي محتاجني لا انا لا اي واحد داكشي اللي عطاك الله غادي تتبعو هو غادي يعطيك لي ميساج ديالو اللي غادي دير بوحدك يعني هذوك الناس كاع اللي مشيت عندهم داكشي اللي قراوه هما ولا تعلموا عندك انت يعني تا با بيزون دو سيتي سا مون اكسبيريونس دونك جي ابري بوكو دو شوز دو سا دونك اجوردي جو في بيرسون اوكان ثيرابيوت جو سوي لو ثيرابيوت دو مون C'est bien, c'est فوالا. super. Personnellement, Alors. moi, je trouve que y a quelque chose de on est comme des êtres complètement dépendants. Un Exactement, bébé, il est entièrement dépendant de Walid Adiem. Il oui. a ou matouche ou il a de la touche la coupe ou il a ma tatouche ou ma tatouche yakoul, il meurt. C'est très ça. Ma tatouche le hanan, le hub, il meurt. Donc, dans la première phase de notre existence en tant qu'être humain, on est dans cette forme de dépendance. Les hiya mziana, vous voyez, quelqu'un qui a dit que c'est ça. Mais le moraha, comme soit la phase, le moraha, c'est une phase rebelle. Fantin, il a dit que je suis allé, je suis. T'es indépendant. Je peux tout faire tout seul et je peux exister tout seul. Allez, l'enfant, en tant qu'enfant, la structure identitaire dialogue, elle se mue, qu'elle monte, mais je vais te la structure identitaire de le futur adulte, les radicaux. Donc, c'est qui est notre fait les hormones, on fait la structure identitaire, qu'elle en mutation, on fait bzef kihwaj. Donc, on est, fait la phase, il l'indépendance totale et absolue. Et après, nous avons le tarche de la vie, le zdeh de la vie, ou les expériences, ou nous avons le makin frouna, ou les makin frouna, ou les mounmourahum avec beaucoup de temps, on développe quelque chose, l'interdépendance. Les GN ont autant besoin de moi que de l'autre. Allez, aujourd'hui, regarde, Hichem, et on est dans l'interdépendance. On est en train d'échanger avec toute ta communauté, et la mienne. Et on est tous dans l'interdépendance. L'interdépendance, c'est une forme de richesse. Personnellement, le coaching, je me fais tout le temps accompagner. J'exerce ce métier depuis 2012. Mais en 2012, je n'ai jamais arrêté de me faire un coaching. Je n'ai jamais arrêté de faire mes formations. Koulaen, comme j'ai dit, 4-5 formations, que ce soit au Canada ou là aux États-Unis. Et en même temps, je n'arrête pas de me faire accompagner avec des mentors. Alesh, parce que Kengoul, deux cerveaux en valent mieux qu'un. Des fois, je fais même partie de mastermind. C'est des classes, les Kankoulobina, une quinzaine ou une douzaine de personnes sur une période d'Elaen. Et on s'auto-coach, binetna. Parce que ça fait toujours plaisir. Et l'esprit communautaire qui a été un hamas, un pouvoir. D'ailleurs, aujourd'hui, plus que jamais, tous les médias aujourd'hui, c'est des médias de communauté. Facebook, c'est communautaire. Instagram, c'est communautaire. YouTube, c'est communautaire. LinkedIn, c'est communautaire. TikTok. Donc, personnellement,
لقيت راحتي بلوس في لو فات اي توت سيل كندير مون اوتو كوتشينغ توت سيل اي او ميم طون l'interaction aussi avec les autres parce que ça fait aussi du bien de d'autres idées avec qui retire le kitab avec qui retire la formation en ligne avec qui retire la formation de coaching avec qui dit quoi le مشكل اللي كتعيشي فيها دابا انت في ton business انا راه عشت فيها وكيفاش فكيتها etc etc Très bien. عندي لك واحد لا كيستيون. ايه مرحبا. Alors, how to get rid of stress when I'm living inside it? كيفاش غادي نجريو على الستريس ملي كنكون عايشين فيه؟ Alors, je connais ça, c'est Zahra, Zahra, Zahra Tililia. Yeah, Zahra Tililia. Zahra Tililia. Alors, how to get rid of stress when we are. Ok. Alors, aujourd'hui, plus que jamais, on a de stress. On a gassé de le confinement. Yeah. Kin, laïkoul flam. Kin li, ando, des appartements, ils sont, mashallah, les uns sur les autres. Kin li, c'est qu'une bouhdo. وخاف ان اسباس يمكن كبير اي سي با ايفيدون كاين اللي خدامين عاد عندهم الدراري اون بازاج دونك يا توت لي كونفيغوراسيون ان سو مومون في المغرب اي سي با ايفيدون ديال اتر لي زان سور لي زوتر كاين اللي باغ اكزومبل كيكون عنده ان كوبل كي تيان لا روت اي حيت عندهم لي لوانيومون هو خدام ويا خدامه كيدوزو ساعتين في النهار ولا ثلاثه ساعات في النهار كيدوزو باش معطى مولانا اي لو فات لي اي سون اش 24 اونسون سا سا داكشي كينفجر قوة ستريس بقوة المساكين الدراري غوتو المرأة غوت والراجل غوت مع الخدمة دونك لو ستريس كاين اوجوردي بلوس كو جامي ايفيكتيفمون خاص الواحد يعرف يتفاعل مع لو ستريس علاش لو ستريس كاين يقدر يكون يا اما ان انمي ليك يا اما يقدر يكون ان امي سي ا توا دو ديسيدي لو كومبانيون اللي هو كاين سميتو ستريس كيفاش غادي تدخلو لحياتك بغيتي تدخلو كما نامي غيقول لك مرحبا دخلتيه بليتيكات ديال انمي غيقول لك مرحبا هو غينفعل معاك اون فونكسيون دو كومون لو ستريس ا بوتي دوز هو اللي كيعطيك واحد الحماس واحد الجهد اللي كيخليك كتكون انفينيسور جيم بيان هاد ليكسبريسيون انفينيسور ان دور كدير الحاجه وكتساليها وكتكلاسيها مي الا كان او كونترير بواحد الجهد اللي هو مجهد بزاف ما كيخليكش تكمل الحاجه هي اللي كتولي كتبدا وكت كتسال تبدا هادي وتخليها وتبدا هادي وتخليها وتبدا هادي واحد الساعه كتغلب عليك الشغل كتقبط راسك يدك في راسك وكتخشي راسك في الارض بحال النعامه ديال وي كويك عباد الله تعرفي بعد مني ما بقيتش عارف شنو غادي ندير دونك لو ستريس اوجوردي une des solutions que انا جي ابليكي اون اي نو سي كونفيني هنايا في الدار اول حاجه كناخد مي تايم كنسميه مي تايم مي تايم الوقت ديالي انا كنحل عويناتي في الصباح اول حاجه كندير كناخد جيمي بعدا غنقول لكم واحد القضيه اللي ما عندوش 10 دقائق في النهار اللي ياخذ على راسه ما عندوش حياه غنعاود نقولها لكم اللي ما عندوش 10 مينيت في النهار ما قادش ياخذ 10 مينيت في النهار ديالو راه ما عندوش حياه نجيكم من الاخر دونك سا بو 10 مينيت بور شاكان 20 مينيت بور كلكان دوتر مي اول ما كنحل عيني اول ما كنحلها كندير ما ريسبيراسيون ما ريسبيراسيون شنو كدير كتقاد ليا كما كنقولوا ان مو سونتر كتقاد ليا النيرات على الانتيريور فوالا وراها فوالا كندير لا ريسبيراسيون كوهيرونس كاردياك كندير غير لا ريسبيراسيون فيها 5 مينوت سي ريان دو تو tout de suite derrière j'enchaîne avec la méditation déjà بحال اللي كتكالميني باش كنواجه داكشي اللي كيتسناني على برا كنخرج ها موماري ها ولدي ها الطياب ها الكوزينه ها هذا هادي دونك سا سي ديجا تري بيان ملي كتبدا بعدا تا جورني هكا اللي هي بلا ريسبيراسيون و بلا ميديتاسيون كتماو دي روتين من موراها كندير الاذكار ديالي ديال الصباح عاد كنخرج من الفراش ملي كنخرج من الفراش بانون كو كنغسل سنيناتي وكندير ما تواليت وداكشي كنقول اوكي شنو هما لي 3 اوبجيكتيف اللي غنتكونسونطرا عليهم اليوم ما عندي علاش نتكونسونطرا على 10 ولا 6 ولا 7 واحد كيكون صغيور واحد موين واحد شويه كبير اي جينيرالمون توت ما جورني كنقول الا درت غير هاد الثلاثه سي ديجا تري بيان 3 داش بي اور دي فوا سو ريفاي مقدوفين ما كناخذوش هادوك لي 10 مينوت ولا لي 20 مينوت لراسنا غير كتوصل مع الحلات بيت نعاس كيقطفوك كتولي ديجا مع الدراري كيتلاحوا عليك انت ليميت كتصوتي فيهم دونك علاش حيت ما خرجش ديجا مهيئ لواحد
ما عندكش واحد اون فادير واحد ما اتموسفير. درتش بلان، ما درتيش واحد لو بلان ديال لينيرجي، واحد لو بلان ديال لانينيومون اللي بحال الطوموبيل على فان دو لا جورني ما بقاش عندك ليسانس ولا المازوت في الطوموبيل، مي عادي جدا، مي كل صباح كدير بلان ديالك في الطوموبيل قبل ما ديماري تا جورني. سا سي فريمون لا شوز لا بلو اوتيل ا فير بوندون هاد لو كونفينمون، سي فريمون بروند دو تان بور سوا 10 مينوت جوسكا 20 مينوت الماتان، عاد كتحل لا بوتيك ديال الدار والميناج والخدمه والدراري وداك الشيء كله. انا غنلوح لك سؤال اخر. مرحبا. هو جاي، هو جاي جاي جاي. الوغ فين On a هو eu plein فين de هو questions qui فين sont هو sorties tout à l'heure. عندي هاك. هوب Comment être productive? Voilà. Alors, Hamza qui dit comment être productive tout au long de la journée? Effectuer. Alors, Hamza, la première des choses, c'est avoir déjà un planning. Donc, qu'est-ce que tu comptes faire de ta journée? Et tout à l'heure, quelqu'un qui a fait un commentaire, il dit voilà, sur l'apprentissage. Aujourd'hui, on a la période de confinement. Et pourtant, j'ai fait un live chaque semaine. Je suis sorti le confinement. عندك الريف sorti tout à l'heure. عندي هاك. هوب comment être productive? Voilà. Alors, Hamza qui dit comment être productive tout au long de la journée? Effectuer. Alors, Hamza, la première des choses, c'est avoir déjà un planning. Donc, qu'est-ce que tu comptes faire de ta journée? Et tout à l'heure, quelqu'un qui a fait un commentaire, il dit voilà, sur l'apprentissage. Aujourd'hui, on a la période de confinement. Et pourtant, j'ai fait un live chaque semaine. Le confinement. Des deux lives par semaine. Elle a des experts. Pour moi, trop de jours de confinement. La version, les comme tu fais, vous m'entendez pas? Vous m'entendez? Non? Ça coupe chez toi. Qu'est-ce que tu m'as dit? Comme ça, mec. Écoute. Ah bon, ça coupe? Bah, écoute, je sais pas. On va te voir, mais je vais voir. Je sais pas. Je vais continuer quand même. Entendez, faites-moi un petit pouce comme ça. Au moins, je sais que ma caméra, je me crois. Si vous m'entendez, faites-moi un petit pouce comme ça. Je vais savoir que tout le monde m'entend. Ouais. Ah, ok, vous m'entendez. Super, très bien. Mais ça parfait. Coupe. Alors, je ne sais pas. Il y a l'Internet, il y a tout. C'est peut-être parce qu'il y a peut-être beaucoup de gens qui sollicitent l'Internet maintenant. Désolé. Il a que... le 4G des... Il a un le 4G parce des... À la... Ok. Est-ce qu'on t'entend? Voilà. Éviter la peur quand pour commencer un nouveau projet. Kifash nimkenou bach nhidou dak el khlaa fash kanbghi nbdaou chi projet jdid chi voilà. Alors juste حوايج. La peur bghit nnas y3rfouha, la peur, l'acronyme diala chniya, c'est une peur, c'est une projection erronée ultra résistante. Une projection chniya chi haja tkhayelta f mkhi, d'accord? Erronée. Il y a fakika hit khayta ma hiya chi dial bsah ya que le temps ou c'est bien les rythmes tenir واش بصح ولا لا كنرجعها ultra résistante هي صحيحه بحال حنا كنقولوا داك الكنازه كبيره والميه تفار سي لا ميم شوز سي تادير حنا باغي نديروا ان بروجي حنا مازال ما عرفناش واش غينجح واش ما غينجحش واش غادي يكون فيه شي نجاح وحنا ديجا بدينا ديجا ناري ما غاديش يصدق ما غاديش يفعل ما غاديش يتك المشكله ديالنا كنامنوا بهذاك لو فيلم اللي كنبداو نتخايلو سي تادير هذيك لا بروجيكسيون اللي كنديروها في الدماغ ديالنا كنعطيوها واحد لا فورس واحد القوه واحد اي كنامنوا بها بزاف سكي في كوم ملي كتبغي تنوض كتفشل خلعه كتجيك داك الخلعه تلقي مني دونك لا بروميير دو شوز الخلعه اي تري بيان
ربي خلقنا كوم دي زيتر كومبلي، عطانا ان بانيل ديموسيون. هاد لو بانيل ديموسيون كيعاوننا باسكو سي دي زامي، سي دي زاليي. لا بور كتعطيك اون انديكاسيون على جوج الحوايج. سي هي كنتي خارجه للزنقه وتلقى لك شي واحد باش غادي يكريسيك باغ اكزومبل، ولا تو تسون دون اون سيتياسيون دو دونجي اكس، كتقول هاد الخلعه، كتقول كي اما يو فريز بحال شي قنيه ديال الكود فار، يو فريز او لا يو ران اواي، كتضربها بجريه باش كتعتق راسك. دونك سا سي لا بروميير فونكسيون ديال لا بور. اي لي تري بيان هيروزمون كاين لا، سينو راه كنا حنايا دابا غنحسو براسنا شي نهار تفرج شي فيلم جيم اوف ثرونز، ولا تفرج شي فيلم ليميتليس، غتطلع فوق السطح وتقول صافي انا دابا ما عنديش الخلعه نطلع من هنا من هنا لميريكان. نو، دونك لا بور اي لا بور نو بروتيجي. سا سي لا بروميير فونكسيون. لا دوزيام فونكسيون ديال لا بور سي كتعطيك اون انديكاسيون ديال ان سي هشام نوض على سلامتك، راه تو ني با سوفيزامون بريباري. الا فيك الخلعه سا في دير كو تو ني با سوفيزامون بريباري، يا انكور بلان دو تشوز اللي مازال يمكن سوا ما ضبطتيهمش، سوا ما عارفهمش، سوا ما لجاتيش ليهم. نوض على سلامتك وجد راسك. دونك لا دوزيام ميساج ديال لا بور سي لو مانك دو بريباراسيون. اي ان دو سا كاين لوتر بور اللي هي سي اون بور ناتوريل، ملي كتبغي تلاح دير شي حاجه كتكون فيك شويه ديال الخلعه. اي جو فو كو فو ساشيي كو لي بيرسون لي تخيلتيها في الدماغ ديالك واللي كتعجبك واللي فو بونسي كو سي ان موديل بور فو دو ريوسيت دو كوراج دو اكتور شانتور سبورتيف بيزنس مان شيف ديتا بوليتيسيان، ما كاينش شي واحد فيهم اللي كيدير شي حاجه بلا خلعه يكذب عليك الكذب. لا سيل ديفيرونس كونت سي دي ليدر، واخا فيه الخلعه كيديرها وكيتلاح انا باغي كيتلاح اكزاكتومون. كاين حنايا لي زوت اللي عندهم بوتيتر موان لا سيت سيت بيرسيبسيون، ملي كتجي الخلعه كيديرها. دونك نو ان مومون دوني الخلعه الي لا الي سين، يفو ليكوتي يفو لاكومباني يفو لا ديكورتيكي، نعرف شنو بغات شنو الميساج. قالت لي هرب باسكو سي با ان بيزنس بوغ توا نهرب، قالت لي او كونترير تلانصا في هاد لاسوسياسيون ولا في هاد لو بروجي، ولكن راه بوتيتر الا فيك الخلعه بزاف سادجا كنت ني با تري بيان بريباري، سي شوف لو بروجي ديالك في لو بيزنس بلان شنو مازال ما تصايبتيش مزيان، شنو اللي ناقصك، شنو اللي هذا باش سيكوريزي طون بروجي. ان توكل على الله سي تو سكي لو دو فير، مي فيفر سان بور سا نيكزيست با، ما كاينش ان ايتر في العالم سور 7 مليار دو بيرسون اللي ما عندوش الخلعه. باش نجيكم من الاخر سي اون دوني دو باز، اي فا فالوار جوست كومبوزي افيك سا. Et parfois, la peur sert d'adrénaline, en fait, comme adrénaline. Oui, alors ça, c'est bien. Ça, c'est Hichem qui dit... Oh, cette question, je l'aime bien. Alors, mes petites lunettes. Hichem qui dit, du coup, si je vous dis la résistance au changement, quels sont les piliers qui pourraient nous booster par rapport à la résistance au changement? Magnifique. Alors, si Hichem, vous allez croiser les mains comme vous le faites d'habitude. Croise les mains, Hichem. C'est très bien. Maintenant, croise les mains dans l'autre sens. Les hiya. Comme ça. Et je suis sûre, et recroise-les, comme tu le fais d'habitude. Il y a un modèle qu'on croise les doigts naturellement. Donc, croiser, et tu vas voir que, ouf, tu es plus à l'aise quand même dans le fait de le croiser qu'il met des roues d'habitude. Ou croise-les, mais ce n'est pas une position vraiment confortable. L'être humain est comme ça. Il y a une forme de résistance au changement. Il y a une forme de résistance au changement. اليوم وغدا وبعد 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 كتسمى لابيتود، اي لابيتود كتدخل في واحد الحاجه سميتها لا زون دو كونفور، وحنا كنموتوا على لا زون. على لا زون دو كونفور. لومان كيتسطى على لا زون دو كونفور، علاش؟ حيت كيلقى فيها راحته وكينسجم وكيعجبو الحال، اي سا لو بيرمي دافوار اون فورم دو سيكوريتي. دايوغ غتشوف يا بوكو دو كوبل الراجل في يسافروا ولا في دارهم ولا عند الوالده ولا عند والد ولا عند هذا، كتلقاه دايما هو كيبات على اليسار ويا على اليمين، او ليلى هي كتبات على اليمين وهي على اليمين وهو على اليسار، كتلقاه في لاصالا مونجي الا جلس زغبال الله ما دار مسات في بلاصتو كيقول ايه نو دير لها بلاصتي، لا لا بلاصتي نو دخت بلاصتي انا سير اختي لهيه. بوركوا؟ باسكو لو في سبونتانيمون، كيولي عندنا دي كونيكسيون نورونال اللي هاد لاكسيون ايغال هاد لو ريزولتا ايغال تين بليزير، صافي اختي انا عارفه هاد لاكسيون مع هاد لو ريزولتا كيعطيني هاد لو بليزير، ما بقيتش اختي انا نبدل. دونك لا ريزيستونس او شونجمون كاينه. Comment maintenant changer cette résistance au changement? Il va falloir être intelligent, être très créatif. Qu'est-ce qui a sauvé une boîte comme Apple au moment où j'ai là son créateur, Steve Jobs? Steve Jobs, parce que c'était un très mauvais manager, mais c'était un génie.
ولكن لو فات اللي هو كان جيني دا معاه لا كرياتيفيتي، بقى ليهم الماناجمنت ديال الفريع ولا كرياتيفيتي زيرو. سكي في كيس كي سي باسي لا بوت اشوتي، ايزون فايي فيغ فايت. او مومون وشافوا راسهم غيديروا فايت عاودوا عيطوا ليه، قالوا ليه اللهم داك الكاركتير ديالك الله يرحمك كما كان هكاك، ولا كرياتيفيتي كاينه ولا والو، مي اون فا جيري مانتونون ديفيرامون، ما نعطوكش لا جيستيون، غنخليوك انت في لا كرياتيفيتي ونديرو تحت منك الناس اللي كيجيريو مزيان. اي سا ايتي اون تري تري بيل ريوسيت. اي ادات اوجوردي ا تيت بوستوم هو مات ومازال sa boîte, mashallah, elle cartonne de par le monde. Donc, il faut faire preuve de créativité. Qui fait-ce? C'est très simple. Khaskoum, aide les connexions neuronales, tu veux de l'eau, la prise de risque, le changement, c'est égal plaisir. Or, on a la prise de risque, changement, égale peur, égale inconfort, égale douleur, égale... Non. Donc, قبل ما توصل باش تبدا تاخذ اون بريز دو ريسك اللي هي صعيبه، خاصك تبدا بلا بريز دو ريسك اللي هي سهله. اش هي؟ إبا كنشتعري بليمنية نبدل مشتعري بليصرية، كنبدل بليمنية نبدل بليصرية، كندوز ديما من واحد الطريق باش نمشي للخدمة نبدل الطريق، كنمشي نتقدا ديما في هاد لوندوا نتقدا من هاد لوندوا هذا، كنمشي ديما كناخد واحد لا مارك في الماكلة، واحد دي دي ان جور دو نوريتور، إلا خرج شي برودوي جديد نمشي نقلبو نجربو. سي فيغ دي بوتيت اكسيون او كوتيديان اللي هما كي ريليف دو شانجمون. علاش؟ سا فو دير كو كوم سي دي اكسيون كي نفو كوت با غران شوز، مي كتولي في لو سيرفو ديالك لي كونيكسيون ديال لو نورون، لو شانجمون لا بريز دو ريسك واخا صغيوره دوفيان كالكو شوز داغريابل. سكي في كو ملي كتوقع توقف على شي حاجه اللي هي مهمه، كتلقى راسك لا بريز دو ريسك كتقدر ديرها، وكل لو شانجمون كتقدر ديرو، اي لو نيفو دو ريزيستانس كيولي هابط اتي كيداهو. فوالا. كاين واحد السؤال قبل من هذا اللي عندك لتحت. اها هذا غنجبدو لك بلاتي. هاو او لا لا مو بوكو بي جو في فير ان بيتي تروك جوست بو كو فو فويي. ريغاردي سا سي ما بيبليوتيك. فوالا. S'il y a quelque chose, je vais vous raconter une histoire. Mon fils, Jean, me dit oh, maman, tes livres, ils sont super, ils sont magnifiques. Ils sont. Eda, je ne sais pas par où commencer. Après, je suis en train de faire des crèmes. Ouais, je t'explique. Tu as fait ton envie, tu m'as dit que tu m'as dit que tu m'as dit que tu m'as dit que tu m'as dit. Parce que ça, c'est des choses, on va dire, externes. Le livre, j'ai une relation d'amour avec le livre. Quand crache, je le stabilobosse, je le corne. Quand je vais revenir des mois plus tard, quand je vais faire des apprentissages que je vais faire comme ça. Donc, je n'ai pas un livre en particulier. Il y en a énormément. Personnellement, comment je choisis mes livres? Des fois, quand je crée ces livres, je n'ai pas de nouveaux auteurs ou les choses. Quand je regarde sur le net les best-sellers dans tel domaine. Best-sellers le business, les best-sellers le New York Times par exemple, les best-sellers la vente, les best-sellers la négociation, le développement personnel, le bonheur, donc j'ai pas de d'auteur en particulier. Beaucoup de livres m'ont impacté, mais chacun m'a impacté d'une certaine manière. J'ai transformé votre vie, dit Louise Hay. Mais j'en ai vraiment beaucoup. Le chemin le moins fréquenté, dit Scott Peck. J'ai de la part d'un ami, dit Tony Robbins. Bzef. Mais ce que je vous conseille, c'est sachez que si vous passez, c'est très simple, rien qu'une heure par jour, d'accord, à apprendre quelque chose de nouveau, au bout de quelques années, vous devenez machine leader, vous devenez expert numéro un. Vous imaginez, d'abord, vous voulez avoir de la confiance en vous. La confiance en vous, au bout de peut-être 3 ans, 4 ans, 5 ans, tu l'enseignes. Mais si, la phase, tu l'enseignes, et c'est ce qui m'arrive. Aujourd'hui, c'est très simple. Je suis passée un an de quelqu'un qui est à la limite. À force de le vouloir et d'apprendre et de me former et de suivre des formations et de lire des livres et d'acheter des formations en ligne, aujourd'hui je l'enseigne. Je l'enseigne et je prends la parole en public, des radios en live, qu'il fait ça en live avec tout le stress que ça comporte. Mais, certainement pas. C'est le qraya. Et la constance, les quatre dérouillons, tu as oublié de tête, oh, mais il a dit, tu as oublié,
شوف، روم ne s'est pas construite en un jour. جامع الحسن الثاني اللي aujourd'hui عندنا ما شاء الله تحفة غزالة عالمية معروفة، راه ما تبناتكش تو أكثر من شحال ديال العوام هما كيبنيو فيها. مي لو بلوز امبورطون سي اتر ان فينيسور، فينير. بديتي الحاجة سا مبخون ان بو طون، معليش مي نكملها حتى الاخر. ما كرهتش بقيت هضري وكنت نهضر. ولا واه سميبا En tout cas, je passe un super moment avec toi. Merci beaucoup pour l'invitation. كتحسي بديك الانرجي. J'espère vraiment très bien. C'est un moment fantastique. J'espère الحمد que لله. tes fans, comme les miens, ont répondu favorablement à leurs questions. Je sais que, mashallah, il y a eu beaucoup, beaucoup, beaucoup de questions. J'espère qu'ils ont passé un moment aussi agréable que حنايا. Ma tchinit minnalou, ma هما هما لا سول كيستيون اللي كيطلبوا عافاك شجل الله ايوا سجلوا، سي بيان وراه سجلوا. نسجلوا حنت هي اللي طلباتني نسجل الله يقبلها له دونك Ouais, الوغ c'est عندنا ça. واحد لا كيستيون لتحت ما عرفتش شفتيها Comment cacher sa peur dans des réunions via le body language, genre ne pas le montrer, aussi contrôler sa respiration dans la prise de parole. Ah, très bien. Alors ça, c'est deux questions. Ici, c'est Nasser. Nasser Abdani qui le dit. Parfait. Alors Nasser, écoute-moi bien. Pour, encore une fois, ta peur, si tu as très très peur dans une réunion, c'est que tu n'es pas préparé. Donc la prochaine fois, avant d'aller dans tes réunions, prépare-toi davantage. Tu auras déjà moins de peur. Et l'ennemi de la peur, il y a la respiration nasale. Et d'afficher un petit sourire, même si au début qui est belle plastique, emprunté, mais lèche. Lèche, hit le cerveau. Vous avez. C'est pas grave, je pour répondre à Nasser, la شي première des كيقطع من choses عندك يمكن من عندي ما عندي، معليش معليش c'est le seul endroit معليش اللي عندي فيه de toutes les manières le سميتو l'internet سي با جي غاف عبد الله. نورمال L'essentiel, on est là avec notre énergie. Même si on a des petits mots, c'est pas grave. La هذاك شنو اللي كاين L'essentiel, les gens gourous. واش Donc, شي ما كلش pour répondre à Nasser, pendant des réunions, si tu as la peur, la prochaine fois, identifie la peur, c'est un manque de préparation. Et si réellement, ce n'est pas un manque de préparation, mais c'est juste déjà parce que qu'il y a parce que peut-être qu'il y a des supérieurs hiérarchiques, etc., c'est très simple. Je souris un peu. Pourquoi? Quand on sourit, c'est vous activez le dossier l'ordinateur direct parce que un ordinateur les fait l'ordinateur. tout le moment, voilà, tous les moments de bonheur. Donc dès que tu souris, le cerveau qui veut oh là là, il est en bonne santé, il est en bonne humeur. On va sécréter un peu les hormones du bonheur, les endorphines, etc., etc. Donc du coup, le corps se détend, elle se détend, on se sent déjà un peu mieux, on est moins crispé, et ensuite la respiration, please, allez, je pense que c'est le meilleur moyen de briser le schéma de la confiance, de la peur. Les canaux qui que dit la maman, nos grands-mères, elle brise le schéma de le gamin qui le gamin, il passe de et il s'arrête. Pourquoi? Parce qu'on a juste brisé le schéma de la peur, c'est-à-dire la force, il y a la peur, ou là, en tous les cas l'enfant, la force, on a détourné son cerveau vers autre chose. Donc quand vous avez peur, un des moyens super pour détourner la peur, c'est aussi de... On respire. Et on sourit. On respire et on sourit. Au bout de 3-4 respirations, généralement, ça se met en place. Ok, très bien. Voilà, une dernière petite question. Allez, une dernière petite question. Oui. Alors, la dernière question. Non, alors, je vois quelqu'un qui a un don de magnétisme, mais il n'arrive pas à l'oser à lancer en public.
Eh ben ça, c'est toi qui dois lui répondre. Ouais, Ça, c'est plus je vois, de demain, je ton... vois. C'est de ton ressort. Voilà, voilà, خير كبير وكي صوم. C'est nous. Comment combattre la procrastination, c'est ça? Hayat. C'est Hayat. Hayat Ahyan. Comment combattre la procrastination? C'est une très très bonne question. D'abord, par l'effort continu. Un enfant, quand il apprend, il est en phase d'apprentissage de la marche, qui il est gêné de filmer le nombre de fois il est avec le bébé, tâche, ou nade, ou ria, ou route, ou t'assob, ou djinn, avant le mabda qui t'mischa ou qui jri, c'est des centaines et peut-être des milliers de fois. Mais slimch, mais gâche, eh bien moi, j'ai essayé de marcher, eh bien ça ne marche pas. Moi, c'est terminé, je ne vais jamais essayer de marcher. Je vais jamais essayer de marcher, c'est fini, ben, c'est comme ça, quoi. Je vais pas marcher. Il a dit, ya, Hayat, ben, moi je vais pas marcher. Non, il s'est dit, ok, aujourd'hui, demain. La procrastination, c'est la même chose. Un, ça donne une indication, suffisamment. La procrastination, donc posez-vous la question, est-ce que les objectifs, les je suis en train de poursuivre, ou est-ce réellement réellement. Ça, c'est la première des choses à faire. La deuxième des choses, il a effectivement de check, c'est-à-dire oui. Effectivement, eh ben c'est pas grave. L'essentiel, autant de fois que nécessaire. Personnellement, c'est quelque chose que j'ai adopté dans ma vie. Je m'autorise à tomber autant de fois que la vie. La vie قوي مني وصح مني وما نقدرش نتعافر مع شي واحد اللي هي سميتها لا في غادير بيا ما بغات. الا جات المرض كتقول مرحبا، جاك فايت كتقول مرحبا، جاتك ازمه فينانسيير كتقول مرحبا. مي جو في مانتيغدير دو نو با مو غولفي باسكو سا سا مابارتيان. هي تقدر تطيحني ولكن ما يمكنلاش تمنعني باش نوض. طيح ديالها، طيحه ديالها، النوضان ديالي، نتعلم منها. Bien sûr, donc ça aussi c'est la même chose dans la procrastination. Rentrer les nouvelles compétences, c'est pas grave. Une condrive à racine, une bienveillante à racine, une chose à racine, me rendre à mzien, une chose à racine, à me détacher, une top top à racine, vous allez, c'est pas grave. Allez, on y va. Demain c'est un autre jour, même qu'on retire quoi, avec le Hamas, etc. L'essentiel c'est de continuer à être vraiment dans l'amélioration continue. Très bien. Merci beaucoup pour l'invitation. C'est moi qui te remercie. C'est moi qui te remercie. Alors, on va juste faire un petit sondage avec les gens qui nous ont suivis. Envoyez-nous des petits pouces si vous avez trouvé le live intéressant. Les pouces, mon gouverneur. إلا تعلمتوا شي حوايج اللي هما غنفعوكم اي سورتو خليو لنا الله يخليكم ان كومونتير بور نو دير دو توت لي استراتيجي اللي شاركت معاكم انا وهشام اشنو عوالين طبقوا باسكو نو زيكوتي سي بيان باسي انا مزاوقه باسي على اكسيون سي انكور ميو اي سي سا كي فا فو فير بوجي دو بلاس كي فا فو فير اريفي ا دي زوبجيكتيف ديال الفرع الفروعي كاين شي سي شاب ولا ما كاينش الفرع الفروعي واه كاين كلشي كاين الله يفرح ماشي زيد Je pense, alors déjà, chez le Hand, ils m'ont écrit que c'est déjà fait. Ah, je ne sais pas, c'est possible. Ah, le Hand, c'est un peu de Goulim, c'est toi, Lé. Merci, Nabil. Si tu as enregistré déjà tous les lives, parce que tu as eu plein de coupures, merci, Nabil. C'est vrai que tu m'as. Oh, ouais. Il m'a écrit ton compte. Je te remercie énormément. Avec plaisir. C'est ça, Mimi. C'est Mimi. On passe tous à l'action. Vraiment. On va dire la chaîne YouTube, je pense. On a le compte Instagram. Je vais partager. Merci, l'alerte. Je vais partager. Et je pense que toi et moi, on stage en Belgique, ça serait bien à méditer. Avec plaisir. Avec grand plaisir. Yalla, bonne soirée. Merci beaucoup.
Bon week-end, Allah Toi fasse aussi, sommet. salam. Veillez à devenir la meilleure version de vous-même au terme de ce confinement. C'est tout ce que je vous souhaite. Merci.